تمپ ءِ اسکول ءَ۔ 960 ءَ۔ ہو، ہاں۔ 960 ءَ۔ ہاں۔ تمپ یا بری بوتا پرائمری، ہاں۔ یا بری بوتا لوور مڈل، ہاں۔ پدا بوتا مڈل، پدا بوتا ہائی۔ ہاں۔ ہائی ہم 65 ءَ بوتا۔ بلے منا چو 62 ءَ، 63 ءَ، گوشے شاعری شوق بوتا۔ واہ۔ من بلوچی شاعری کہ انچو ونتا، من اردو شاعری ہمے وڑا ونتا۔ واہ۔ من بلوچی ہم نبشتہ کتا ہما دورا۔ واہ۔ من اردو ہم چون جت پتی شعر نبشتہ کتا آ دورا نا۔ جی واجہ۔ گڑا مئے یک اردو ٹیچرے ہستا، ماسٹرے۔ جی۔ منا گوشی کہ تو وتی بلوچی شعراں کہ لکھے ہم منا پیشی بدار۔ جی۔ من گو واجہ تو بلوچی نہ زانے۔ گوشی من ترا ردیف و قافیہ و وزن و بنداں ترا گوشی گوں۔ جی واجہ۔ گڑا تو اے واجہ بنی بزاں شعر کل زمانگی لبزانک ءَ چاپ کتگاں۔ ہاں۔ چری کلاں چہ پیسر اے کہ استیں مستاگ مولانا ندوی ءَ کشتگ، آئی ءَ من شعر چاپ کتا۔ پدا کہ استیں درستاں چہ گیش منی شعر الس ءَ چاپ بوتگ۔ الس ءَ چاپ بوتگ۔ جی ہو، الس ءَ۔ پدا نوکیں دور کہ آزاد جمالدینی ءَ عبدالکریم شورش ءَ کہ در کو، من وتی شعر راہ داتاں۔ واہ۔ گڑا الس ءَ و اولی شونکار واجہ امان اللہ بوتا۔ ہاں۔ امان اللہ ءَ چاپتگاں۔ پدا یا زمانگی کریم دشتی بوتا، آئی ءَ ہم چاپتگاں۔ عبدالغفار ندیم بوتا، عبدالحکیم بلوچ بوتا۔ اے کلاں بزاں دلبڈی کتا۔ واہ۔ او ادا ریڈیو اسٹیشن ءَ اول سردم ءَ ما کہ بزاں انٹر ما چہ 12 خضدار ءَ پاس کتا۔ ہاں۔ عطا شاد پروگرام پروڈیوسر بوتا، ہاں۔ ریڈیو ءَ۔ آئی ءَ مارا ادا لوٹائینتا۔ ہاں۔ مارا ہمے ورنائیں شاعر کل لوٹائینتگاں۔ انچی بر بوتا، عطا ادا ٹی وی ءَ ہم بوتا، ہاں۔ کاری کتا، ریڈیو ءَ ہم کاری کتا۔ گڑا عطا ءَ منا سید ہاشمی، مراد ساحر، احمد ظہیر، بازیں ظفر علی ظفر، جی آر ملا، غنی پرواز، بازیں مردمے بزاں مرد ءَ مارا لوٹائینتا ادا۔ جی، باز جوان، باز زبردست۔ کیفا نوشیں پہ زرد ہوشاما، سرشپا دانکہ گنجیں گورباما، بارے باندات چونیں بانداتے، اے شپا گوازینیں تئی ناما، چکیں صدرندہ من دلا داریں، ہاترا تئیگا ما تئی ہمناما، شودگا پولنگ نہ بنت پلگار، کئے بکنت وشنام تئی نوں بدناما، مئے بشیر بچکنداں ہوار ارس انت، جور گوشے مینتگ شکلیں تاما۔ ایش ربدراں مجلس ءَ دیما بریں۔ واجہ بلے ما موقع سرا پائدہ ہم چست لوٹیں کہ تو یک غزلے دستونکے ہرچی مرے اشکنائیں۔ جی۔ وجہ ایشی کہ منا پیسرا وتی غزل، وتی دراجیں دراجیں نثر، ہاں۔ پہ دل یاد بوتگ۔ ہاں۔ مرچاں منی یاداشت ءَ واجہ من دروہتا۔ ہاں۔ لازم عمر ءِ تقاضا ہاں۔ لوٹ۔ ہاں۔ نوں من وتی اے کتاب ہمے سبب ءَ آورتگ گوں نا، جی واجہ۔ کہ نوں منا بازیں وتی لہتے شعر منا یات۔ ہاں۔ ہما کہ زمانگ ءَ من گوشتگاں۔ ہاں۔ بلے اے ہرچی کہ مرچاں من گوشتگاں، اے منا واجہ یاد نہ۔ ہاں۔ اے منا یات نہ۔ چو مثال ایشی یک منی، ہاں۔ غزلے یا دستونکے، ہاں۔ سرکش یک دمانے۔ سرکش۔ سرکش یک دمانے۔ سرکش یک دمانے۔ وتی برزیں بادگیرا۔ واہ۔ بدے دروشمانی دادے وتی بزگیں پکیرا۔ واہ، باز برز، باز جوان۔ تئی پل چو کہ سنگا۔ واہ۔ گوشے پمن تورناکاں۔ تئی؟ تئی پل۔ چو کہ؟ چو کہ سنگا، ہاں۔ گوشے پمن تورناکاں، تئی گپ مرچی لگ انت، دل ءَ شلتریں چو تیرا۔ واہ، باز خوبصورت۔ ترا چی گوشاں کہ چون ئے؟ ترا چی گوشاں کہ؟ ترا چی گوشاں کہ چون ئے؟ رواں ہر کجا تو گون ئے۔ واہ، باز باز۔ ترا چی گوشاں کہ چون ئے؟ رواں ہر کجا تو گون ئے۔ ترا ماراں نزد نزدا، واہ۔ ترا چاراں دیر دیرا۔ واہ، باز باز، باز۔ ترا ماراں نزد نزدا، ترا چاراں دیر دیرا۔ منی جند یک مجالی۔ منی جند یک منی جند یک مجالی، وتی واہگ و خیالی۔ واہ۔ دگہ ناچی انت کہ نچ انت، من درآمدانی سیرا۔ واہ، باز وش، باز خوش۔ دگہ ناچی انت کہ نچ انت، من درآمدانی سیرا۔ مکن کم شرپ تو مہوش، بدیں وش نیتک دیما۔ مکن کم شرپ تو مکن کم شرپ تو مہوش، بدیں وش نیتک دیما، وتی شاعریں بشیرا، وتی عاشقیں بشیرا۔ واہ، باز خوبصورت، باز زبردست۔ بیا کہ تئی سرکشگا سرنا و ڈھول و چاپ بیت، اے ہلکے دل۔